Abbas Khadrum, Abdullah Karim, Wazir Sharif, Ehsan Danish, Chimikla Yudbin, Chimikla, Askarde Chimikla. دیگه پنوته کشکشافتی شد آگه دریای سین یاد تقریبا ایتالا زنبو ستون یاد ایتالا جاکتار زربا تین پنتی جماعت چا کار بین گار کار بین چا کار نیت بین زره ایتان گامال سنبا اونید دنگا در سنبو چاپل زر نیت بین گوانا اگامال بیلس ماموید یا سچنگا یودی اپو جماعتی یا قلم کنر بین یا دکن فرصت سونار یو زر بگوین دهن فرصت سونا کم کار بگوین گوانو کار بالا بلتستان گامال کار خپلو نا شیگر نا کارمان نا سکارتون دیوسی یا عدید زربا تقریم گورین لا اجاکتان زربا یوری چند کمالو کار بکنم سیما لیگنا چند دسیتین کنتان رسه دیدیم اپو شری بیزاس دون اگامبلا چوسنالو آنبو تام بارین آدم ارگون زاگوزن ارگون کناسیات کوشو کناسیات گوانتی من لبسان دیدیم من لبسان سو بین پا محمد علی صاحب سے گاه تایلو من پا وزیر فیروز صاحب سے من پا ناتا نال ڈیک نارو من میومن اب وزیر شریف اون زره مت بنگاو من البته دی جماعت کرنا پکا خورخان این گوانه یه والا نگاهش کردو چمیک لیود هسکه یالا خرپوچو نتوامین سنا لیتالا خرپیتو نتوامین رزه لیتالا کوتورو نتوامین رگو لیتالا خرما اولی نتوامین دیون گامو کم سبی پلاو مامو شسه دوری گوندرن چی کیتان افتن دو دی اپون گار گوندره ہے جو احسان دانش سے اجازت السلام علیکم Ya, hicimit. Usul kolak memang yang usul. Ya. Macam kufira itu. पाकिस्तान पर लगी गुलाम था पाकिस्तान पर लगी गुलाम